اسٹیٹ بینک ءِ ردا زر مبادلہ ءِ ردا ذخائر ءَ یک ہفتگے نیام ءَ 2 کروڑ 20 لکھ ڈالر ءِ گیشی بوتگ۔ مرکزی بینک ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں حساب ءُ داد ءِ ردا اسٹیٹ بینک ءِ زر مبادلہ ذخائر 2 کروڑ 20 لکھ ڈالر ءِ گیشی ءَ چہ 14 ارب 37 کروڑ 95 لکھ ڈالر ءَ داں سر بوتگ۔ کمرشل بینک ءِ ذخائر 3 کروڑ 53 لکھ ڈالر گیش بوتگ۔ ایشی ءَ ابید کمرشل بینک ءِ گورا 5 کھرب 41 کروڑ 38 لکھ ڈالر ءِ ذخائر موجود۔ یمن ءِ دارالحکومت صنعاء ءِ سرا اسرائیلی فوج ءَ ترندیں بمبگواری کتگ۔ انصار اللہ حوثی رھشون ءِ مراکز ءَ ہوار 11 دمگ نشانگ جوڑ کنگ بوتگاں۔ اے کاروائی ءَ حوثیانی نیمگ ءَ چہ اسرائیل ءِ ساحلی شہر ایلات ءِ سرا ڈرون ارش ءَ پد کنگ بوتگ۔ ڈرون ارش ءَ 20 ءَ چہ گیش اسرائیلی ٹپی بوتگ۔ وزیر اطلاعات پنجاب عظمیٰ بخاری ءَ گوشتگ کہ مریم نواز زیک تیوگی قوم ءِ دیما پنجاب ءِ مقدمہ تیوگی طاقت ءَ گوں مڑتگ۔ پنجاب ءُ سیلاب متاثرین ءِ سرا ہچ کس ءَ سیاست کنگ ءِ اجازت نہ دات۔ سیاست کنگ ءِ واستہ بازیں ایشوز آں۔ وزارت اطلاعات ءَ گوشتگ کہ ہما کس ءِ کارکردگی گوشگ ءِ لائق نہ بیت، گڑا آ دگرانی شریں کار ءِ تہا کیڑا کشیت۔ مریم نواز ءَ پنجاب ءَ میرٹ، گڈ گورننس ءُ شفافیت ءِ مثال جوڑ کتگ۔ سبی ءِ دمگ کجک ءَ دو ٹولیانی نیام ءَ کوھنیں دشمنی ءِ سبب ءَ جنگ ءُ چوپ ءُ تیرگواری ءِ نیام ءَ یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ لاش ٹیچنگ ہسپتال سبی ءَ سر کنگ بوتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار رب نواز مری ءِ نام ءَ بوتگ۔ نہال مری نامیں مردمے ٹپی بوتگ۔ ہسپتال بنشون ءَ گوشتگ کہ ٹپی ءِ جاور باز نگیگ انت۔ بلوچستان ءَ آرت ءِ بحران ءَ شدت اختیار کتگ۔ 20 کلو آرت ءِ نہاد 2300 کلدار ءَ داں سر بوتگ۔ بلوچستان ءِ محکمہ خوراک ءِ گورا 8 لکھ بوری گندم اسٹاک ءَ موجود بوگ ءَ ابید رؤکیں سال مارچ ءُ اپریل ءَ گندم بہا زورگ نہ بوتگ، حتیٰ کہ پرانا اسٹاک ہم بہا کنگ بوتگ۔ گوشگ بوتگ کہ تنیگت ءَ صوبہ ءِ گورا ہچ اسٹاک موجود نہ انت۔ کشمور ءَ تھانہ اے سیکشن ءِ حدود ٹول پلازہ ءِ نزیک ءَ مبینہ پولیس مقابلہ بوتگ۔ پولیس مقابلہ ءِ نیام ءَ یک ڈنگے ٹپییں جاور ءَ دزگیر کنگ بوتگ۔ دزگیری ڈنگ ءِ قبضہ ءَ چہ سلاہ برآمد بوتگ۔ دزگیری ڈنگ ءِ پجار غلام قاسم ءِ نام ءَ چہ بوتگ۔ ویل ءَ پد اے دگہ ساتھی ویل جاہ ءَ چہ فرار بوتگاں۔ وہدے کہ اے دزگیری ڈنگ سنگین مقدمات ءَ لوٹ بوتگ، پولیس ویل ءِ گیش پٹ ءُ پول کنگ ءَ انت۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ پنجاب یونیورسٹی لاہور ءِ تر ءُ تاب کتگ۔ طلبہ ءُ انتظامیہ ءَ پرتپاک استقبال کتگ۔ D G I S P R ءِ لیفٹیننٹ جنرل احمد شریف چوہدری ءِ نودربراں گوں ہاسیں نشست بوتگ۔ نودربر مادر وطن ءِ دفاع ءَ پاک فوج ءَ ہم کوپگ بوگ ءِ عزم درشان کتگ۔ لیفٹیننٹ جنرل احمد شریف چوہدری ءَ وائس چانسلر پروفیسر ڈاکٹر محمد ءُ فیکلٹی ممبراں چہ ہم گند ءُ نند کتگ۔ افغان شہری ءِ واپسی معاملہ ءِ سرا بنجاہی حکومت ءَ خیبر پختونخوا ءِ پنچ افغان مہاجرین کیمپس بند کنگ ءِ فیصلہ کتگ۔ وزارت سفیران ءَ جارانک ءَ شنگ کتگ۔ حکومت ءِ فیصلہ ءِ ردا کیمپس ءَ سے ہری پور، یک چترال ءُ یک دیر اپر ءَ قائم بوتگ۔ زمین صوبائی حکومت ءُ متعلقہ ڈپٹی کمشنرز ءِ بابت ءَ احکامات شنگ کتگ۔ بنشون ءِ ردا ہری پور ءِ پنیان کیمپ ءَ گوستگیں 40 سال ءَ 1 لکھ ءَ چہ گیش زائد افغان مہاجرین رہائش پذیر بوتگاں۔ پاکستان ءُ انٹرنیشنل مانیٹری فنڈ ءِ نیام ءَ دومی اقتصادی جائزہ مذاکرات ءَ معاشی ٹیم ءَ ٹیکس، محاصل ءُ مالی کارکردگی ءِ ڈیٹا شیئر کتگ۔ ایف بی are ءِ ردا I am F ءَ گوستگیں مالی سال 12,970 ارب کلدار ءِ ٹیکس حد سرجم نہ بوگ ءِ سرا تحفظات درشان کتگ۔ گران نیادی ءِ نمایاں کمی، سست معاشی چست ءُ ایر، عدالتی مقدمات ءِ حد سرجم نہ بوگ ءِ سرا توجہ قرار داتگ۔ ایف بی are ءَ 12.9 کھرب حد ءِ مقابلہ ءَ 11.74 کھرب کلدار جم کتگ۔ امیر جماعت الاسلامی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ اے وہد ءَ دنیا ءِ مستریں جیڑہ فلسطین ءُ غزہ انت، چوشکہ امریکہ اے جرم ءَ ہوار انت۔ پریس کانفرنس کنان ءَ حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ گوستگیں روچ ءَ اسرائیل ءَ 83 چہ گیش فلسطینی شہید کتگ، حماس ءَ گوں مذاکرات ءِ سرا تپاک بیت، اودا پدا آہاں دھوکہ دئیگ بیت، قطر ءِ سرا ارش ڈونلڈ ٹرمپ ءِ منظوری ءَ بوتگ۔ ترک صدر رجب طیب اردوان ءُ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءِ نیام ءَ ون آن ون گند ءُ نند بوتگ۔ صدر ٹرمپ ءَ اردوان ءَ گوں گند ءُ نند انتہائی شاندار گند ءُ نند قرار داتگ۔ ترکیہ ءِ صدر رجب اردوان ءَ وائٹ ہاؤس ءَ امریکی ڈونلڈ ٹرمپ ءَ گوں اہمیں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ امریکی صدر ءَ ترک صدر ءَ شام حکومت ءِ بدلی ءِ کریڈٹ داتگ ءُ گوشتگ کہ شام ءِ سرا عائد بندش صدر اردوان ءِ درخواست ءِ سرا ہلاس کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءُ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ چہ اوول آفس ءَ گند ءُ نند کتگ۔ جارانک ءِ ردا مزن وزیر ءَ صدر ٹرمپ ءَ امن ءِ علمبردار قرار دیان ءَ آئی ءِ قیادت ءَ جرات مندانہ، دلیرانہ، فیصلہ کن قرار داتگ۔ شہباز شریف ءَ گوشتگ کہ صدر ٹرمپ ءَ پاکستان ءُ بھارت ءِ نیام ءَ جنگ بندی ءِ آسراتی فراہم کتگ۔ کمشنر کوئٹہ ڈویژن شاہ زیب کاکڑ ءُ ڈپٹی کمشنر کوئٹہ مہراللہ بادینی ءَ پریس کلب کوئٹہ ءَ میڈیا ءِ نمائندگاں گوں تران کنان ءَ شہر ءِ جیڑہ ءِ گہتری ءِ درگت ءَ تفصیل گوشتگ انت۔ کمشنر شاہ زیب کاکڑ ءَ گوشتگ کہ میڈیا ءَ چہ انٹریکشن ءِ مقصد مہلوک ءَ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ ہوار کنگ، آہانی جیڑہ ءُ تجاویز تچک ءَ اشکنائینگ ءُ سمجھگ باں۔ پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ ردا جتائیں منصوبہ چلائینگ بوہگا انت۔ کندکوٹ ءَ تھانہ بشپور ءِ حد ءُ بند ءَ انڈس ہائی وے ءِ سرا ڈونگ ہندو یاتریانی قافلہ ءِ سرا تیرگواری کتگ۔ چریشی ءِ آسرا پت چک ٹپی بوتگ انت۔ پولیس ءِ ردا ٹپیاں ہسپتال ءَ سر کنگ بوتگ، چوشکہ ٹپی بوتگیں مردمانی پجار منیش کمار ءُ انیل کمار ءِ نام ءَ چہ بوتگ۔ بیلجیم ءُ پاکستان ءِ وزرائے خارجہ ءِ نیام ءَ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ دیوان ءِ موہ ءَ نیویارک ءَ گند ءُ نند بوتگ۔ نائب مزن وزیر ءُ وزیر خارجہ سینیٹر محمد اسحاق ڈار ءَ اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءِ 80می دیوان ءِ موہ ءَ بیلجیم ءِ ہم منصب میکسیکی ریوٹ ءَ چہ گند ءُ نند کتگ۔ اے موہ ءَ دوئیں راہشوناں پاک بیلجیم گیش بوگیں دو نیمگی سیادی ءِ تبادلہ ہیال کنگ بوتگ۔ بیجنگ ءَ پاک چین اقتصادی راہبندی سی پیک ءِ ردا چاردمی ہمگرنچیں تعاون کمیٹی جی سی سی ءِ دیوان بندات بوتگ۔ ایشی تہا دوئیں ملکانی وزرائے منصوبہ بندی، حکام ءُ ماہرین ساڑی ءَ۔ دیوان ءِ مشترکہ صدارت بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءُ آئی ءِ چینی ہم منصب ءَ کتگ۔ افتتاحی مراگش ءَ چہ تران کنان ءَ احسن اقبال ءَ گوشتگ کہ پاکستان ءُ چین برات آں، سی پیک فیز 2 نوجوان ءُ مہلوک ءِ واستہ دیمروی ءِ نوکیں باب ثابت بیت۔ دشت ءَ تراک ءَ چہ اثرمندیں ریلوے ٹرین ءُ پل ءِ مرمت ءِ کار برجاہیں۔ ریلوے حکام ءِ ردا متاثر پل ءُ ٹریک ءِ مرمت ءَ گیش دو روچ لگیت۔ 23 سپتمبر ءَ دشت ءَ چہ جعفر ایکسپریس شش بوگی ٹریک ءَ چہ درتکگ انت۔ دشت ءَ تراک ءَ چہ ریلوے پل ءُ ٹریک ہم تاوان رستگ۔ عرب ءُ مسلم ملک ءَ اسرائیلی مزن وزیر نیتن یاہو ءَ مروچیگیں اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءَ بوؤکیں خطاب ءِ بائیکاٹ کنگ ءِ فیصلہ کتگ۔ اسرائیلی مزن وزیر ءِ تقریر ءِ نیام ءَ اے ملکانی مندوب اسمبلی ہال ءَ شتگ انت۔ زانگ بہ بیت کہ مزن وزیر شہباز شریف ہم مروچی اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءَ چہ گپ کنت۔ ملک ءِ شمالی مشرقی حصہ ءَ زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ شدت 5.5 ءُ جہلانکی 195 کلومیٹر ریکارڈ کنگ بوتگ۔ زمین چنڈ ءِ مرکزی ہندوکش بوتگ۔ زلزلہ ءَ چہ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔